منی گلیں چاروک ءُ گوشداروک، شمارا منی سالگ نمچ پر مہریں سلام سر باتاں۔ ما مرچی یک انچیں جاگہے اتکگیں کہ ادا یک چاتے استیں، مستان چات ءَ مشہوریں۔ ءُ ما کوشش کنیں کہ چات ءَ سر بہ بیں، بلے اے چات ءِ راہ ڈنگریں، گٹیں، بلے ما وتی کوشش ءَ کنیں، انشاءاللہ چات ءَ تک سر بیں۔ فضل جان، راہ و نے، کجا چریں چات چارگ ءَ؟ راہ واقعی نیستیں۔ ما کوشش کنیں کہ راہے در بگیجیں، بلاہیں دشواریں راہے۔ او ما اے نیما چاراں، آ نیما چارگاں، منا راہ نہ ملگیں دنیگہ، بلے راہ تقریباً ملی۔ من وت ترسگاں۔ جاگہے، بلے ملی۔ بیا ادا چہ باریں چات نزدیک ءَ رستیں، کم بیا دیما۔ بلے کنٹگ ءَ سنبھالا نہ کن ہو۔ او کنٹگ ءَ من لاپ درت۔ بیا، بیا۔ بیا، بیا، ہمت کن، ہمت کن۔ چات نزدیک ءَ بالکل رستگے۔ کم دیما بیا۔ ابے چات برباد۔ چات ءِ وجہ راہ ءَ من شمارا انگا پیش داراں۔ بچارتی کہ چنچو انگا بلاہیں راہ بندیں۔ مارا تپرے ہم گون نے کہ ما راہ ءَ پچ بکنیں۔ شما بلوچی ءَ گپے اشکتا کہ بے دست ءَ ہم نبی تپر ءَ یار زندگی، بلے مارا تپر ہم گون نے۔ تپر ہم گون نے، تپر دستگ ہم گون نے۔ چونکہ ادا روگ باز مصیبت ءُ مشکل ایں۔ سالے ما و چات ءَ گندگا ہوں نہ کجیں۔ اچھا، ظاہر ایں۔ ہاں، بس ما اتکیں چات نزدیک ءَ سر بیتگیں۔ او تو روانہ کن، من تی پشتی نیمہ گوناں گوں۔ او برو، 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 برو۔ بیا۔ راہ بھائی یکدم خراب ایں۔ ما و ہما ٹائم کہ ما ادا چات اتکیں جان شودگا، مئے عمر تقریباً منی ہیالا ہما 15 و 12 سال عمر بیت۔ بڑی مشکل سے۔ ہاں۔ اللہ تو آری پدا ماشین اتکیں۔ چات سرا سر بیتگیں۔ او نی ما چات بابت ءَ چاریں کہ شما ہم گندتی کہ چنچو سد سالی چاتے۔ موکواں تند بستہ نہ پدا۔ گلیں چاروکاں، ما ہمشیں چات سرا اتکو سر بیتگیں۔ شمارا چاتا ہم ما ویڈیو پیش داریں کہ چات نیما بچارتی، چات مرچی تنداں بستہ۔ او یکدم بیکاریں۔ بلے 20 سال، تقریباً 20 سال قد بی کہ مردم ءَ یلو کتا، اشی آپ ءَ کشگ و برگ ءَ نیاں، بلے ای چات ءَ انگا بھی آپ مان ایں۔ ای چات ءَ گوشاں مستان، مستان چات اشی نام ایں۔ و یک دورے پانوان ءِ مخلوق ءِ آپ بیتا۔ و مرچی و جدید دور ایں کہ واٹر سپلائی و پیپ لین لوگ لوگ ءَ روگ ایں۔ بلے ہما ٹائم ءَ ما کسان بیتگیں، ای چات سرا انی ما نشتگیں۔ ایشی ءَ پوریں ای دپا گندے، ایشی سرا مردم ءَ جاگہ نہ بیتا۔ لہتے گد شودگا بیتا، لہتے ورگی آپ برگا بیتا۔ و ما یکشا وتی زند ہمے چاتاں گوازینتا۔ ہمے چاتا گوں ما وتی سسٹم سجیں بنائینتگاں، لوگے بنائینتا بھی چات ہمیش بیتا، آپ ہمیشی بیتا۔ و دگہ کارے کتاں بھی ہمے چاتا چہ بیتا۔ ای چاتا تقریباً منی خیالا ہم ہچ نہ بی، صدانی سالا چہ برز بی، 100 سالا چہ برز بی چاتا۔ چیا کہ مئے نی عمر اتکا 50 و 60 بلکہ قریب کتگی، بلے ای چات مئے یاداں چہ ہم ساری ایں۔ ای چاتا مزنیں مخلوقے رودینتا گوں وتی آپاں، گوں وتی شیرکنیں آپاں، بلے لاپرواہی وجہ ءَ چہ مردم انچو بیکار کتا۔ کارآمدی چیزے بیتہ، بلے مرچی بیکاریں، ناکاریں۔ چیا کہ انچیں دور مئے سرا پدا بھی کدی کدی کایاں کہ مئے ڈیمانی آپ کٹاں، نی مردم سر سر جناں آپ واسطہ پریشان باں۔ بلے ہما ٹائم ای چات اگر بہ سنبھالتین انت، مرچی آیاں پدا ای چیز ءِ ضرورت نہ کپتگ۔ ای چات پدا استا۔ پدا مردم ایشی آپ بھی وارت کتگ اتاں، ایشی ءَ گد بھی شست کتگ اتے، جان شودگی آپ بھی برت کتگ اتے، سجے سسٹم تی چلائینت کتگ اتے۔ یکے ای چاتیں اور یک چاتے استیں، ایشی ءَ مستان گوشاں، دومی چات ای کوہ ءِ پشتیں پدا۔ کوہ چہ آ پشت یک چاتے استیں کہ آئی ءَ گوشاں پاٹیان۔ من گڑا اشی بارے ءَ کماشے جست کو، پاٹیان چیا گوشاں؟ او اے چات پاٹیان اشی نام چیا داتگے؟ آئی ءَ من ہمے پاٹیان بارے ءَ گپ جت، گوشی پاٹیان استیں یک زمانگے، یک دورے ترک ءِ پوج اتکا بیتا۔ ترک ءِ پوج بیتا، ترک ءِ پوج استیں، مئے استیں بلوچ قوم ءَ ایشاں گوشتا پاٹی، پاٹی۔ ہمے پوج ءَ گوشتے پاٹی، آ ٹیم ءَ پوج بھی نزانتے کہ بس نزانتکاریں مردم بیتے۔ گڑا اے پوج ءَ گوشتا پاٹی۔ گڑا اے استیں ہما ٹیم ءَ اے چات میتگ والانی نی آپ بیتا، مردمانی آپ بیتا اور آ چات ہما پوجیانی آپ بیتا۔ نی ہمائی ءَ گوشتے پاٹیان، نی آ پاٹیانی آپ ایں، مئے آپ نہ ایں۔ رند ءَ خیر مئے آیاں چہ رند مئے بلوچانی استعمال توکا بیتا، بلے چون گوشاں کہ پاٹیانی آپ بیتا، ہما پاٹی گوشتگ انت، آئی نام ہمیشکا پاٹی ایں۔ او اے چات نام شما زانے مستان ایں۔ او مستان و بلوچی ءَ مسالے ءَ جست کنگ کہ مستان ءِ معنی چی ایں، من و نزانگانی، بلکہ ہو سکتا ہے سالے زانتی۔ مستان پدل جان، گنوک پاگل ءَ نہ گوشاں مستان ءَ تقریباً۔ مستان ءَ صحیح گوشے سالے، گنوک ءَ گوشاں پاگل ءَ۔ آ مستان ایں، اے مستان ایں۔ لفظ ءَ بھی فرق ایں۔ مستانہ اور مستانہ و مستان لفظ ءَ فرق ایں۔ نی، آؤ، اشی ءَ مستانہ، آئی ءَ مستانہ گوشاں، یعنی پاگل، گنوک، بلے اشی ءَ گوشاں مستان۔ مستان نی باریں اشی بابت ءَ من اشی ءَ نزانگاں کہ مستان چیا گوشگاں۔ پاٹیان ءَ، بلکہ ہو سکتا ہے پاٹیان معنی اے نہیں۔ اچھا، بدل جان، بلے من جست کتا۔ ٹینکراں یا کہ ڈاجاں پیسرا مطلب ٹانکی مان بیتا، آپ برتگ ءَ، اے بابت ءَ من اشکتگ۔ آؤ، تو صحیح اشکتا، شر اشکتا۔ چیا کہ ما یک دورے کسان بیتگیں، دست جیونی ءَ لہتے ڈاج والا بیتگاں، انگا استیں، یکے استیں انگا غلام محمد نامی، غلام محمد کلور گوشنتی۔ تو پجی بکارے۔ آ جیونی ءَ چہ اتکا، ہمے چاتا چہ آپ زرتی برتگی، ہمے چاتا چہ۔ او دگہ یکے استے رحمت راہگول نامی مردمے بیتا۔ آئی ڈاج بھی یک اتکا ہمدا چہ آپ لوڈ کتگی۔ او محمد اوکارے، آئی ءَ بھی اتکا آپ لوڈ کتا، نی بھی آپ برتا داتگی، نی بھی آئی واٹر سپلائی نی بھی گون بیتا۔ ہاں؟ یا پنچو مہلوک ءَ ادے مردماں نندوکاں یا کہ ڈاجاں پورا بیتا، مردماں اعتراض نہ کتا اے بابت ءَ؟ نہ، نہ، کسا اعتراض نہ کتا۔ کسی ءَ بھی گپ نہ جتا کہ بھئی ڈاج مہ برنتی یا گاڑی مہ برنتی، کسی ءَ بھی بابت ءَ گپ نہ جتا۔ ای چات ءِ آپ جیونی ءَ تک سپلائی بیتا بذریعہ ڈاج۔ ٹینکر نہ بیتا، بلے ڈاج بیتگاں، کسانیں ٹانکی مان بیتگ، بلے کس مردمی ءَ کسی ءَ بھی اعتراض نہ کتا۔ جیونی والایاں شپا بھی کشتا برتا، روچا بھی۔ پدا خوبی چاتے بیتا کہ نہ کٹتا بھی۔ ہچ ٹیم نہ کٹتا، ہر ٹیم تو اتکے ای چات آپ ءَ پر ایں۔ گرماگ انچو بیتا، لوار انچو بیتا، ڈن ترگ نہ بیتا، ای چات آپ پر برف بیتا، پر اتکا۔ او، پر اتکا تی جان مکمل سرد بیتا ہوئی۔ خیر، آ وڑیں وشیں آپے نہ بیتا، نو بلے کمو سور وڑ بیتا، بلے سک سرد بیتا، و جان شروع سک وش بیتا۔ فضل، ایشی بابت مطلب تاریخ ہچ وڑے نہ لکھتا، بلکہ لکھتا ہم کور بیتا، تو مطلب تو گوشت کنے کہ مطلب کیا بستا۔ ایشی ءِ گپ ایش کہ اے سربر ءِ ریپیئر کہ بیتگ نا، اے کار بیتگ نا، اے کار اے سربر ءِ مئے یاد ءَ بیتگاں۔ دا جمادار مراد ءَ بھی یک چکرے اے کار کنائینتا نا، دگہ چکرے بھی ہمے سرکاری تھرو ءَ چہ کار بیتا، ہمے این پی او وزیرانی دور ءَ ایشی سربر کار بیتا، بلے ایشی جہل ءَ کس ءَ کار نہ کتا، یک دو رند ءَ صرف صفائی کتگے، توک ءَ رپتگے۔ پدا مستری خوبی ایش کہ مئے اسکول ایش انت نزدیک ایں۔ ما دعا ءَ سیا وانگا بیتگیں، مارا ماسٹراں بالٹی داتا، دو بالٹی بیتگاں، دو بالٹی بیتگاں، ما یک شہ صوبہ بالٹیاں لٹے مان کتا، ہمے چاتا چہ آپ زرتا برتا وتی اسکول ءَ ورگ واسطہ۔ اور یک ٹیم مارا ماسٹرے بیتا، سکیں شوقیں ماسٹرے بیتا، باز وانینتگی بلے سک لٹ جتگی او۔ ماسٹر الہی بخش جیونی بیتا۔ ہمیشی ءَ مارا استے دا اسکول ءَ مئیگا درچک بھی کشتہ بیتا۔ گڑا ما استے ہمے بالٹیانی ذریعہ ءَ ادا چہ آپ برتہ ہمے درچکاں بھی داتا۔ مئے اسکول انچو خوبصورت بیتا، شوق بیتا۔ ہمے ماسٹر روگا چہ رند مئے اسکول ءَ درچک گڑا نہ بیتا دگہ پرے۔ ہمائی محنت بیتا، بلے آ ٹیم، خیر، آ ٹیم مارا تورتا۔ ما گوشتا آپ برگ لوٹی، اے لوٹی، مارا جتگی نا، بلے رندا ما زانتا واقعی یار اے شریں چیزاں۔ نی ما سوچتا ہما اسکولاں بد شواں، بے شوق نیاں، بد سپاہاں نا، بلے آئی ٹیم اسکول بالکل ٹائٹ بیتگاں۔ بنائینت بیتگاں تی، ڈنگر داتگی، دیوال نہ بیتگاں، چار دیواری توک نہ بیتگاں۔ کشا ڈنگر دیائینتگی، مارا برتی، ڈنگر پرماتی برگا بیارے، وتی اسکول شوق سنبھالتی، بلے سکے خطرناکیں ماسٹرے بیتا۔ لٹ سک جتگی، ناجائز جتگی۔ من ہمائی لٹ کدی کدی انگا واب توکا یاد کایاں اڑے۔ گلیں چاروکاں، اش ات پزل، شمارا مستان ءِ بابت ءَ وشیں گپ ءُ حال احوال کنگ ءَ، وشیں گشتانک دئیگ ءَ، ماشاءاللہ۔ ءُ مئے ویڈیو اگاں شمارا دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنے۔ ءُ ما شمئے دل ءِ جہلانکاں منتوار آں۔ دیمترا پدا یک انچیں ویڈیو گوں شمئے دیما حاضر بیں۔ منتوار آں۔